الفترة اللي جاية فترة صعبة قوي في النادي الأهلي، خصوصا أكيد شهر إبريل. عندك مباريات مهمة جدا في الدوري العام المصري، عندك مباريات مهمة جدا في البطولة الأفريقية. كيف ترى هذه الفترة الصعبة جدا؟ Bueno, primero que es una etapa difícil. الأول هي فعلا فترة صعبة. Por lo tanto, bueno, va a demandar mucho trabajo, mucha atención. ده يتطلب منا عمل كبير. Intentar tomar buenas decisiones. وناخد قرارات هامة. Seguramente أكيد que vamos a tener que rotar un poco el equipo. هنحاول نعمل روتار، نغير ما بين اللاعبين. Un poco lo que hablábamos hace un rato, tratar de empezar a darle más oportunidades a otros jugadores. نحاول ندي بعض الفرص لبعض اللاعبين. Para que el colectivo no se resienta. عشان خاطر اللعب الجماعي يستمر. Y bueno, pero ya hemos tenido digamos un periodo parecido a este en enero. كان عندنا فترة شبيهة بكده في شهر يناير. Y bueno, y más o menos la pudimos llevar adelante. وقدرنا نتقدم فيها وعندي ثقه ان انا اقدر استمر ونتقدم في الموضوع ده. مباراه الزمالك بالنسبه للبارتيدو دي زمالك كيف يراه؟ El que el partido con Zamalek. A ver, primero que nada hay una cuestión que se repite en todas las ligas del mundo. في حاجه بتكرر في جميع الدوريات العالميه. الاهلي زمالك، الاهلي او الزمالك، برشلونه ريال مدريد، برشلونه وريال مدريد او اتلتيكو مدريد، ان ارجنتينا بوكا جونيور ريفر بليت، ان في ارجنتينا بوكا ريفر، بينارول ناسيونال، y así podemos seguir. وممكن نستمر نقول كده كتير. Entonces es un partido especial. هو ماتش خاص ومهم. Que siempre lo es. ودايما هيكون مهم. Y después por otro lado para nosotros es muy importante. لكن بالنسبه لنا احنا هو مهم جدا. Porque necesitamos ganar para darle alcance, en este caso, al que va primero. محتاجين نكسب عشان نلحق بالأول المجموعة، أول الدوري. نبقى أول الدوري. Es, digamos, es, reúne las condiciones ده بيجمع más lindas que el juego tiene, ¿no? بيجمع كل الشروط والظروف اللي بتبقى في كرة القدم. Tratar de ganar. نحاول نكسب. Y de ganar, ganarle al rival de siempre. ونكسب المنافس التقليدي للأهلي. Bueno, eso es lógicamente esa es la pasión del fútbol, ¿no? Lo más lindo del fútbol. هي دي حماسة الكورة وهو ده اللي احنا عاوزينه. لو كسبت ماتش الزمالك هتبقى خدت الدوري خلاص؟ No, si todavía quedan partidos por jugar. لا طبعا ده في ماتشات تانية لازم هنلعبها. Ganando o no ganando, la liga no va a terminar hasta el final. كسبان أو مش كسبان، الدوري لن ينتهي إلا بنهاية الدوري. Ese es otro tema. ده حاجة تانية خاصة. Hay como a veces como prisa. في دايما تسرع. Por querer decir a quién va a ser campeón, quién va a ganar. عشان نحدد ونقول مين هو بطل الدوري. Esto termina cuando se pasa raya al final. ده بينتهي مع آخر خط للدوري. Y bueno, آخر ماتش للدوري. Ahí están los números que en definitiva se consiguen o no se consiguen. وده بيكون على طريق النقاط والأرقام اللي بتكون في النهاية. حضرتك طبعا تعلم ما هي قيمة مباراة نادي الزمالك عند جمهور النادي الأهلي طبعا. Sí, claro que lo tengo clarísimo. أنا بالنسبة لي الأمور واضحة جدا. Repito, me ha tocado vivir ese tipo de cosas en muchos países. أنا عشت ده قبل كده في بلاد كتيرة. No sé si está bueno hablar de ejemplos, pero. مش عارف إذا كان من الجيد إن أنا أقول أمثلة. Yo que sé, en Chile, Universidad de Chile y Colo-Colo, los dos grandes equipos. مثلا في تشيلي، la Universidad de Chile y Colo-Colo. En Uruguay, Nacional y Peñarol. في أوروغواي ناسيونال y Peñarol. En España me tocó trabajar en la Real Sociedad. في إسبانيا Real Sociedad. Que juega contra su tradicional enemigo que es el Athletic Bilbao. وكان بتلعب مع فريق أتلتيكو بلباو. Que es algo raro porque además son hermanos y enemigos. هم في نفس المدينة وهم إخوات وأعداء في نفس الوقت. Bueno, Barcelona Real Madrid, claro. برشلونة وريال مدريد. El fútbol está lleno de esos ejemplos. الكرة القدم مليئة بالأمثلة. Lo más importante es vivirlo con tranquilidad. إن إحنا ندخل الماتش ده بهدوء. Trabajar bien. ونشتغل كويس. Preparar bien. ونجهز. Bueno, y lógicamente tomar las mejores decisiones posibles. وناخد أهم القرارات وأحسن القرارات للفريق. El partido ya de por sí tiene motivación, tiene deseo, tiene pasión. الماتش في حد ذاته حماسي ومهم. Bueno, vamos a ver cómo resulta. وهنشوف النتيجة هتكون إيه إن شاء الله. في مفاجآت في مباراة الزمالك؟
مش عايز اعرفها طبعا. انا مش عايز اعرفها، بس هل من الممكن ان نرى مفاجآت في نادي الزمالك في مباراه الزمالك؟ todavía es un poco prematuro, ¿no? لا لسه بدري عشان نحدد. tenemos muchos jugadores en selecciones. عندنا بعض اللاعبين في المنتخب. في المنتخب الاولمبي والمنتخب العادي. علي معلول في المنتخب، جيرالدو في المنتخب. difícil. لا حاليا صعب. pero siempre una sorpresa puede ser interesante. لكن ممكن يكون في فعلا مفاجأة. ممكن يبقى في فعلا. puede ser interesante. طب حلو جدا، انا مش عايز اعرفها طبعا، انا مش عايز اعرفها غير يوم 30 نعرف ايه هي المفاجاه ان شاء الله اللي هيعملها مستر مارتن لاسارتي في المباراه القادمه امام نادي الزمالك. وبما